عظيم پہلوان مکو پٹھا عمران پہلوان مکو بحث تھی عمر پہلوان جلالا روشن جلالا ساڑے میلے دے مالک ساڑے مشوری برادری چیف اشرف خان مشوری اساں نوں فیل کما دے اللہ زندگی رکھے شاباش شابا کھڑوالا شاباش شابا تاری مارا زوردار شاباش شاباش شابا جلال شابا عظیم مکو کھڑوالا لگ اتھا برابری کینی گنو لگ نا دتا شاکر میسری ها کشتی ایسا مقام نہیں ہے شاباش شابا میرے شیر ساڑے امیر نواز میتلا شاباش شاہ نواز میتلا شاباش جیون میرے شیر جیوے گلو بات جیوے مارکا شاباش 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 ش